سردارا تا صرف دا کاریم شریسونی کی بس دا نسلن تا یہ نسل اسکان دستاربندیس مرے بس سولدان نیلو کرے نسل کرے واپس کرے برے وہ دستاربندی مرے دا نیامہ چھے اخص کی مشکلات آک اخص کی قتل غارت گری اخص کی دائلو ننا فساد آک مرے را ننا کرے قبائلی موتبرینا تا سردارا تا کرے دا تے اچھو مصبت تو رول سانی پک دا باز بلو نمکے ننکے کرے کلاتے گے لمحے فکریہ سے یرٹمی کو دا دے نن محسوس کرنے گٹھون مشاہدہ کرنے گٹھون خانے گٹھون کہ ننا جیڑا گا تیٹے ارا فیصلہ گا کے مرے را او تیٹے کرے بدقسمتیاں نن تنا ذاتی تعلقات آتے رشتہ گا تے سنگتی تے دافتی کرے نن کرے باز مد نظر تخینا ترجیح تینا اندا وجہ گن ننا اینو پگا قبائلینگا فیصلہ گا کرے دیر پا مفسا یا اوف تزیہ کرے فریقات اتفاق مفق اسے کرے سالسن ارٹمی کو سالس ہے ایون نہ کرے فیصلہ نہ اننگ دا میوب مسونی کرے بلوچ قوم اٹھے لیکن بدقسمتیاں دا سا اسے فیصلہ اس کے اسے جاگاس مرے کک اوٹ کرے طرفداری نے وجان او فیصلہ ہو کہ پننے کی ارٹمی کو سالس ہے کائے اوڑن کائے کہ ایلو سالس ہے اوڑن کائے ایلو ضلع ہے اوڑن کائے ایلو کرے صوبہ ہے انن ان سے مخلوق نہ کرے ٹائم او نہ وقت او نہ پیسہ ضیاع مننگ اٹھے لیکن فیصلہ اور انصاف ہوتے ملے پک دا ننگ کی کرے اسے بعض مشکلوں کرے اسے موقع سے ارٹمی کو دا دے کہ ننو رنگ ٹون کے دا سا اینو دا جرگا مننگ اٹھے افتہ سے ہم گو ڈسٹ کرے نا نوشتی ٹس پین جرگا سم کال کننگا نے تو دا ٹھے کرے ننے دا محسوس مننگ اٹھے کہ ننا قبائلی کرے متبرینہ تا نیامت کرے بعض بلو اسے کمیونکیشن گئب سے رابطہ کاری نا فقدان افتہ نیامت یا افتہ تنا اسٹیلون زیے کرے اعتماد افک سلیتا نے اور اعتماد نہ سلیگ نے وجان کرے مخلوق کرے انارکی نے نمک نگٹے انتشار نے نمک نگٹے اور انا سمجھی کا کہ بھائی ننا کرے فیصلہ کا کرے دن کے مشت کرے زمانہ قدیم اٹھے یا کرے ماضی قریب اٹھے ننا کونٹ آتے ننا قبائلی جرگاہ تھے مسورا شاید اوڑے کرے ننے دا سے کرے انصاف ملے انا وجان مخلوق عدالت آتے تا کہہ رہے چکر خلیں گٹے خرچہ کرنیں گٹے مصیبت طرفیں گٹے مخلوق کی دا سے کہہ رہے شامنا و نمروش تا ارا تیمنا خوشکنگا ارغنا کننگ نا کریں گا تا وصف اگر وہ تا کہہ رہے مسئلہ کہہ رہے عدالت آتے انار اسی عدالت تا نیلو عدالت ہے اوڑن ایلو عدالت ہے نسلاک تا کارا دن کی وقتا نا پارے رہا کہہ رہے نسلاک کارا کہہ رہے فیصلہ کا ملی پاسا یا نن کی نن کہہ رہے بعض اوقات اسی بعض کہہ رہے اسی تسکے نا کہ بھائی ظالبولات معاملات ہے کہ اللہ بھی تو کہ انہوں کی کہہ رہے دنتان کو تنہوں پجرا کے مرے دا غلط تو سوچو دا ننے کہہ رہے پد بٹنگ نہ کہہ رہے سبب جوڑ مننگ اٹھو دا نن کی مجموعی طور بلوچستان نہ مخلوق کی کہہ رہے دا کہہ رہے جوانو کہہ رہے کلو پیغام فست لہٰذا نن کہہ رہے بحثیت سیاسی کارکن سے نہ ننا سمجھے نا اگر دن کی نمپانا ارن ننا سیاسی معاملات آتے تھے عراق تو کہہ رہے انتشار بھرے مفت ذمہ دار کہہ رہے سیاسی لیڈر آ کو بلا مبالغہ اور اگر ننا قبائلی معاملات آتے تھے کہہ رہے کمی مرے انتشار مرے دادی ننے منو ہی تمک کے دافتہ کہہ رہے ذمہ دار ننا قبائلی معتبرین اور سردار کو یا اگر فرض کا ننا کہہ رہے مذہبی معاملات آتے تھے انتشار بھرے کا نن کہہ رہے تفرقہ ننے مخانہ دادی ننے تسلیم کروئی تمک ننا عالمی دین تسلیم کروئی تمک کہ دافتہ ذمہ داری اوفت وجہ بھرے کی لہٰذا ان میں ننا گزارش کے ہوا کیونکہ اسی جرگہ سے نہ پین کال کرنے گا نفتہ سے بعد نم دا ارتوم گا تسٹ کبو دافت اسٹ کبو اور داخو کرے بلو کرے مچی سے ضرورت ملو کا اور نہ تن ضرورت میر خورشید احمد اللہ خیر تے نن تو مشورہ کرے یہ پائلٹ تو میر صاحب پنج بند نہ صرف بند بس کا ننا اچ ضرورت تفق نن سیاسی کارکن نن ان کمک کل کرے بالکل نہ حاضر تیار لیکن دا انن معاملہ سے دنکنی فرض کا سے سانگ سے کہ آن لنگ مست کا سک نگداد ڈنڈور کس بازار سے کئی بندہ کا کمود کر رہا کا ننا کرے ذہنیت دا چی جائے کہ دا نیام اٹھے دا قتل و غارت گری میں سنو دا مشکلات تک جوڑ میں سنو مخلوق کرے دا سے کرے تنا کرے چادر و چار دیوالی نے کرے اچو اترام سری تھے پین تو پین انا خل کا تے کرے زالبو لتا انتا رہتے ایڑے کرے نن کرے بادینی نخل کے منگل نخل کے آس پاس خل کا تے مخلوق کرے اوڑے کرے بیجارات مننگٹے بیارا مننگٹے یاران دا جاگا نا دا خل کرنے چناؤ زالبو لتا انت گدرنگان دا کرے دا دوران تو ان میں گزارش نہ کی ہوا کہ دا جرگا ہو اے جرگا نے کرے مشورہ اسٹ کب ہو اور دا ہو بلو بلو مجلس کننگ نہ بجائے محدود پیمانہ گئے چند ذمہ دار و بندہ ننا کرے معاشرت سید نہ صاحبزادہ نہ الحمد للہ بعض بلو رسپیکٹس بلو احترام اس مسئلے
اور دانا نا مجلس تولو کو ہمیشہ خیر خواہی کرینو خیر انا ورا مسنو اغا صاحب نا صاحب زادہ اغا موسی جان صاحب نے کرے سرپرستی تے اسی پنچ رکنیو کمیٹی سلبا اسی پنچ رکنیو کمیٹی سلبو اور تھے کبو تنا ذاتی اناد و بغزات تنا مہربانی کبو زینتن کشبو متکن متکن گا ہیتا تے کسے نے دیوال سے نمسلم مسنے رشتہ سے نمسلم مسلم مستن جگڑا اس مسنے امیفت تنا زینتن کشبو صرف ان دی لائی اللہ تعالی نے پھنی ہربو بلوچ کرے روایتات پاسداری کبو اور سر ابو انشاءاللہ خس دا خس کرے گمراہ دا خباد الرف کہ دننگا جرگا غات کرے جوڑ مرو کنگا کمیٹی تی کرے او ریزیکٹ کے گردان مطلب دا دے او دا معاشرت ننا انما رہن خوافک رہن خوافک این میں ننا توقت خوا آخر تیر نا پاوا پانچ رکنی وسی کمیٹیز او نا چی جائے تعلق کرے جمال دینی قوم ہے نچمہ چونکہ داخت اسپیسیفک دامس کا کرے ڈسکس من نگٹے او بادینی قومن منگلن مامسنی ساسولی سمالانی سرپرہ ایلو انتس کننا سید صاحب زادہ کو اوفتن مرے البتہ سردار صاحبن کرے نم مشاورت کر سکا بو سردار آصف شیر صاحبن اوڑن عرف سکا بو اوڑن کرے کمک کر سکا بو دا معاملے مہربانی کبو جلد از جلد ختم کبو اگر انا دا کرے انتا تیٹے دا اندی گولی تیٹے یا دا کرے اشتیالا تیٹے خدا نخواستہ زالبول اس چناس خلنگا دوار پین میں رسیت پسائیں گرے نما باز مہربانی نما ٹرائی ملکوٹ اور دا کے مختصر فوری طور دا مستانہ علی کشبو مہربانی